السلام عليڪم ورحمة الله وبرڪاته. وعليڪم السلام ورحمة الله وبرڪاته. بولي سو نهال. هاڻي مان ڇا چوان؟ توهان چئو ست سري اڪال. اڇا ست سري اڪال، ست سري اڪال. واهگرو جي ڪا خالصا، واهگرو جي ڪي بڙي بڙي فتح. واهگرو جي ڪي خالصا، واهگرو جي ڪي بڙي بڙي فتح، بڙي بڙي فتح. بڙي بڙي فتح. معنيٰ ان جو جواب اهو هوندو آهي جيڪو چئي جو بولي سو نهال، ان کي جواب ۾ چئي ست سري اڪال، ست سري اڪال. اڇا جي ۽ نمستي جيڪو چئي نمستي ته سدا رهو وستي. اڇا نمستي جو نمستي نمشڪار جي چوندا. ها نمشڪار. پهلاج گرنٿي اسان کي ٻڌاء يار، ائين اسان کي خبر ئي ناهي. اصل ۾ ڪميونيڪيشن گيپ آ نه جيڪو اسان ۾، جي، ان ڪري اسان کي هڪ ٻئي جي ٻولي جي خبر نٿي پئي. صحيح ڳالهه آ. هاڻي جيڪو هندي ٻولي آ سنسڪرت جيڪا آهي، جي، ان جي اسان کي خبر ئي ناهي. صحيح ڳالهه آ. سنڌي اسان ڳالهايون ٿا سڀ جيڪي هندو آهيون يا مسلمان آهيون. انڊيا ۾ وري ڪيترا ئي ماڻهو اهي چوندا يار اهو سنڌي مسلمان به آهن ڇا؟ ائين پڇندا آهن اسان. اڙي بابا ها ڇو، اهڙي ڪهڙي ڳالهه آ؟ ظاهر آ هوندا سنڌ جا. گهڻن معنيٰ انڊيا جي گهڻن ماڻهن کي خبر ئي ناهي ته ڪو سنڌي مسلمان به آهن. ان جي لڳي سنڌي رڳو هندو آهن. ها. بس اهو ڪميونيڪيشن گيپ آ. صحيح ڳالهه آ. ڀت ڀت سان مليل ناهي نه، ان جي ڪري پوء اسان پري پري آهيون هڪ ٻئي کان. پهلاج گرنٿي، اڄ معنيٰ تون وري تون مون کي لڳي ٿو بور ڪرڻ آيو آهين. منهنجو ڪم ئي اهو آهي نه. ها نه؟ ماڻهن کي کلائڻ تنهنجو ڪم آهي. يار هن کي ته کلائين نه ٿو، نورالدين جيڪو اچي ٿو مون وٽ، نورالدين. نورالدين. ان کي بس الله کلائي، باقي هاڻي ٻئي کي طاقت ناهي. ها واقعي هو ايڏو پريشان آهي نه. پريشان سائين آهي، مهانگائي به ته آهي، ڏسون ٿا ٽينشن به آهن ضرور. ماڻهن کان کلڻ واقعي وسري ويو آهي. پر انسان هميشه پنهنجي خيالات مان پريشان ٿيندو آهي. خيالات مان؟ ها، حالات مان پريشان نه ٿيندو آهي. واهه جي ڳالهه ٻڌائي اٿئي يار. حالات مان پريشان نه ٿيندو آهي، خيالات مان پريشان. ها. واهه واهه. حالات الله تعاليٰ جا اهي ئي آهن. حالات، حالتون جيڪي آهن معنيٰ اهي ائين هڪ جهڙيون نه رهنديون آهن سدائين. ها. بدلجنديون رهنديون. خيالات ۾ ماڻهو پيو سوچيندو آهي نه. خيالات جي ڪري پريشان. پريشان ٿيندو آهي. هاڻي تون معنيٰ پنهنجا خيالات پيش ڪر. ها. کلائي معنيٰ اسان کي هاڻي ناظرين کي کلائي. کلجي ته کلائجي، نه ته اصل ئي نه کلجي. واهه. ها، لائجي ته نڀائجي، نه ته اصل ئي نه لائجي. تون وري اهو ايڊ ڪيو يا پنهنجو جملو کلجي ته کلائجي. هٿ ۾ معنيٰ هٿ جون هڻجانء، امينڊمينٽ ڪجانء، امينڊمينٽ شاعري ۾. ها ٻڌاء سائين لطيفو ڪوئي. هڪڙو مهمان هيو. هڪڙو مهمان هيو. مهمان هيو، پنهنجي دوست جي گهر آيو نه. ٺيڪ آ. پر مانيء جو ٽائيم هو، جيئن ٽائيم آ منجهند جي مانيء جو. پوء ان جو دوست هيو ۽ ان جي گهر واري ۽ هڪڙو پٽ هيو ان کي. ته ان جي گهر واريء ماني تيار ڪري رکي. ٽنهي جي معنيٰ ٽنهي ڀاتين جي. اهو مهمان جو آيو ته هاڻي هن کي ماني کارائي پيو. ماني کارائيندو پيو وڃي، کارائيندو پيو وڃي، ماني ماني کاڌي ماني ڏيندو پيو وڃي، مهمان کائيندو پيو وڃي. ڏاڍو بکيو هيو. مهمان بس ڇو نٿو ڪري، ڍو نٿو ٿئي مهمان کي. کائيندو پيو وڃي. جيڪو کائيندو پيو وڃي. ايڏو ڪو ڀلا صدين جو بکيو هو ڇا؟ کائيندو ٿو وڃي، ميزبان پورو ئي نٿو پئي. پوء؟ آخري جنهن مهل ماني کڻي آيو ته هن جو پٽ اچي گوڏن ۾ چنبڙيس، بابا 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 مون کي ڏاڍي بک لڳي آهي، اها ماني مون کي ڏي مان کاوان. روئي به پيو، چئيس پيو ته پيء چيس پٽ مهمان کي ڍؤ ڪونه ڏي، مهمان ڍؤ ڪري کائي وڃي، پوء ٽئي گڏجي ٿا ويهي رهون. ٽئي گڏجي ٿا ويهي رهون؟ ها. پنچ لائن تنهنجي بيڪار آ وڃي. اڇا ٻيو ڪو ٻڌاء لطيفو، اهڙي ٻڌاء معنيٰ پنچ لائن زبردست هجي جنهن تي ماڻهو چئي لافٽر نڪري وڃي. اهڙو ڪو لطيفو ٻڌاء. هي هڪڙو همراهه سائيڪل هلائيندو پيو وڃي. همراهه سائيڪل هلائيندو پيو وڃي. سائيڪل يا سائيڪل همراهه کي هلائيندي پيو وڃي. نه نه سائيڪل هلائيندو پيو وڃي. همراهه سائيڪل پيو هلائيندو وڃي. سائيڪل تي چڙهيو ويٺو. چڙهيو ويٺو. يا هي هٿ ۾ کائي پيو وڃي. چڙهيو ويٺو. چڙهيو ويٺو. سائيڪل تي جو چڙهيو ويٺو اهو سائيڪل کي سور نه پيو ٿئي. سائيڪل کي سور ٿئي. سائيڪل بار هوندو آهي ماڻهو ۾ ايڏو سائيڪل تي چڙهيو ويٺو آهي، سائيڪل رڙيون نڪري وينديون سائيڪل. سائيڪل ته هل هوندي ئي هلائڻ جي لاء آهي نه. سائيڪل کي خبر هئي ته منهنجي مٿان ماڻهو ويٺو آهي. ويٺو آهي نه تڏهن ته هلي پئي. معنيٰ پوء ماڻهو ويهي سائيڪل جي مٿان سائيڪل هلائي پيو. ها. پوء؟ پوء ان سائيڪل کي بريڪ نه هئي، سامهون هڪڙي مائي پئي اچي. اڇا. ان کي وات سان گهڻو ڪجهه چيائين، هيڏي ٿي، هيڏي ٿي، هيڏي ٿي، مائي پري ئي نه ٿي. سائيڪل وڃي لڳي. ته مائي چئي ٿي، گهنٽي ته هڻو، گهنٽي ته هڻو. ته سائيڪل وارو چئي ٿو، سڄي سائيڪل هنئي ٿي، مان اڃا گهنٽي ٿي هڻايان. اهڙي سڄي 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 سائيڪل هلائيندو آهيان، گهنٽي به هڻائي. گهنٽي به هڻائي. يار واهه واهه، وڏا مدي خارج لطيف وارا ٻڌ. ٻيو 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 ڪو. ٻيو هڪڙو. لطيفو ٻڌاء لطيفو جو ماڻهو معنيٰ باقاعدي ڪمينٽس ۾ لکن ته يار وڏو بور ٿو ڪري دادا پي جي ڪڏهن آندو اٿئي اهو. اهو ته چوندا اهو ته اسان کي ڏي ڏي موڪل ائين چون. هڪڙو رڪشي وارو وڃي پيو. ها. ان کي همراهه هٿ ڏنو رڪجي ويو. رڪشي تي وڃي پيو يا رڪشي وارو رڪشو هلائيندو رڪشو هلائيندو پيو وڃي. ها. يا رڪشي وارو هيو رڪشو ٻاهر بيٺو پاڻ ائين وڃي پيو. نه نه رڪشو هلائيندو پيو وڃي. رڪشو هلائيندو وڃي. ها اهو ئي هلائيندو پيو وڃي. سي اين جي رڪشو پيٽرول تي. پيٽرول تي هيو. پيٽرول پيٽرول مهانگو ڪيڏو ٿي ويو. پوء؟ پوء همراهه هٿ ڏنس. رڪشي وارو رڪجي ويو. ان کان پڇيائين اڪشري پارڪ کا ڪتنا لوگي؟ رڪشي واري چيس اڪشري پارڪ منهنجي باپ پيء جو آ ڇا جو مان ان جي توکي رقم ٻڌايان. اهو اڳ ۾ ئي ٻڌايو هي اڳ ۾ به نه کليا هئاسي هاڻي به کلندا. نيڪسٽ. نيڪسٽ هڪڙي مائي وئي ڊاڪٽر وٽ. ڊاڪٽر کي چيائين ڏاڍي سادي هئي. ڊاڪٽر کي چيائين ڊاڪٽر صاحب مون کي ڏس ته سهي مان ڏاڍو ڏڪان ٿي پئي مون کي بخار آيو آهي سردي سوڌو. ته ڊاڪٽر چيس پوء تنهنجا ڏند به ڏڪندا هوندا؟ چيائين انهن جي خبر ناهي. چيو اهي گهر ٽيبل تي پيا آهن. ان تي معنيٰ کلين ٿو تون. ماڻهو به کلندا آهن. چئو ته ڇو نه کلندا. جديد لطيفو ٻڌاء ڪو جديد ڊجيٽل. ڊجيٽل هڪڙي مائي وئي ٻي وٽ گهمڻ. تو وٽ ماين جا لطيفا آهن يا رڳو. ماين سان ئي ته جهان هلي ٿو. ها هل مائي وئي ٻئي هنڌ پنهنجي سهيلي وٽ گهمڻ. گهمڻ وئي ته هوء انگور پئي ويٺي کائي. اڇا. ڏاڍي ڪنجوس هئي. پوء جيئن انگور کائي پئي ويٺي ته هن کي چيائين مون کي به ته کاراء تون اڪيلي ٿي کائين پئي. هن هڪڙو انگور ڇني ڏنس هٿ ۾. چيائين ته هڪڙو آ نه. چيائين پوء اهو کاء نه هنن سڀني جو ذائقو هن هڪڙي جهڙي جو ئي آ. اهو اينڊ ڪري ڇڏي بابا بس ڪٽ ڪري ڇڏ ماري ڇڏ هڪڙو انگور کاء سڀني جو ذائقو ڪنهن جهڙو آ ڪٽ ڪر بس ماري ڇڏ.